السلام علیکم۔ اڄ اساں بݨیندے پئے ہیں ماش دی دال۔ اور ایندی ریسیپی اے ہے کہ پہلے اساں دال کوں کر گھدے بوائل، تاکہ گرمیاں دے مطابق جلدی جلدی ہانڈی تیار تھیوے تے فٹافٹ اساں چلھے کول فارغ تھیوں۔ سب کول پہلے اساں اے سارے جیڑھے پیاز، لہسن، سبز مرچاں تے ٹماٹر، انہاں کوں کر گھنسوں گرائنڈ۔ تاکہ ایندا فٹافٹ مسالہ تیار تھی ونڄے۔ اے سارے چیزاں اساں کٹھیاں ایندے وچ پا ݙیسوں مسالے دے وچ، تاکہ تھوڑا جیہا اے ہݨ تھوڑا جیہا تھی ویسی، بھنیج ویسی۔ ایندے نال نال میں ایندے وچ پا ݙیساں نمک مرچ وغیرہ، اے سرخ مرچاں، ہلدی، سکا دھنیا، نمک تے گرم مسالہ۔ بس اے مسالہ تیار تھی ڳئے۔ اے تھوڑی دیر، تھوڑا جیہا بھونی تے آ ویسی، تے اوندے بعد اساں ایندے دال، بوائل کیتی ہوئی دال پا کے دم ݙے ݙیسوں۔ ہݨ جیڑھے پاݨی میں دال بوائل کیتی ہے، اے پاݨی دال دے وچ نال ہی پا ݙیساں۔ اے پاݨی دے بوائل آوݨ دے بعد ایندے وچ اے پا ݙیساں دال۔ ساری مرچاں پا کے۔